كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تەشكىلاتى ئۇيغۇر زىيالىيسى ئىلھام توختىنىڭ ھېلىھەم تۈرمىدە قامىلىپ تۇرۇۋاتقان بارلىق ئوقۇغۇچىلىرىنى قويۇپ بېرىشنى تەلەپ قىلدى. كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تەشكىلاتىنىڭ ئېيتىشىچە، خىتاي ھۆكۈمىتىنىڭ 2021-يىلى 12-ئايدا ئاشكارىلانغان مەھبۇسلار تىزىملىكىدىن ئىلھام توختىنىڭ يەتتە نەپەر ئوقۇغۇچىسىدىن ئالتە نەپىرىنىڭ 2014-يىلى دېكابىردا 3 يىلدىن 8 يىلغىچە قاماققا ھۆكۈم قىلىنغانلىقى مەلۇم بولغان. مەزكۇر تەشكىلات 1-ئاپرېل ئېلان قىلىنغان چاقىرىقىدا، مەزكۇر ئوقۇغۇچىلارنىڭ قاماق جازا مۇددىتى توشقان بولسىمۇ، بىراق ئۇلارنىڭ قويۇپ بېرىلگەن ياكى بېرىلمىگەنلىكى مەلۇم ئەمەسلىكىنى بىلدۈرگەن. خىتايدا ئۆتكۈزۈلگەن ئافغانىستان مەسىلىسى ھەققىدىكى ئىككى كۈنلۈك يىغىننىڭ يېپىلىش مۇراسىمىدا خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ئافغانىستاندىكى تالىبانلارنى شارائىت پىشىپ يېتىلگەندە ئافغانىستاننىڭ قانۇنلۇق ھۆكۈمىتى دەپ ئېتىراپ قىلىدىغانلىقىنى بىلدۈرگەن. ۋاڭ يىنىڭ ئېيتىشىچە، قوشنا دۆلەتتە تالىبانلارنىڭ تېررورلۇققا قارشى تۇرۇش، ئېتنىك گۇرۇپپىلار ئارا يارىشىش ھەمدە ئاياللار ۋە بالىلارنىڭ ھەق-ھوقۇقىنى قوغداشتا تېخىمۇ كۆپ ئىلگىرىلەش ھاسىل قىلىشىنى كۈتىدىكەن. ۋاھالەنكى، ئۇيغۇر ئاياللىرىنىڭ تۇغۇشىنى پىلانلىق ۋە سىستېمىلىق چەكلەپ، ئىرقىي قىرغىنچىلىق قىلىش بىلەن ئەيىبلىنىپ كېلىۋاتقان خىتاي تالىبانلار بىلەن بولغان مۇناسىۋەتتە ئىزچىل ئۇيغۇرلارنىڭ ئافغانىستاندا پائالىيەت قىلىشىنى چەكلىشىنى ئالدىنقى شەرت قىلىپ كەلگەن. ئامېرىكىلىق ئالىملار ئىنسانلارنىڭ گېن خەرىتىسىنى پۈتۈنلەي سىزغانلىقىنى ئېلان قىلدى. 2003-يىلى ئامېرىكا دۆلەت گېن تەتقىقات ئورنى تۇنجى قېتىم ئىنسانلارنىڭ گېن گۇرۇپپىسىنى تەسۋىرلىگەن، ئەمما ئۇنىڭ 8 پىرسەنتىنى يېشىپ بېرەلمىگەن. تەخمىنەن 20 يىلدىن كېيىن يوقاپ كەتكەن پارچىلار تاماملانغان. ئالىملارنىڭ ئېيتىشىچە، بۇ خەرىتە قېرىش، راك ۋە يۈرەك كېسىلى قاتارلىق ساھەلەردە يېڭى داۋالاش ئۈسكۈنىلىرىنى بايقاشقا يول ئاچىدىكەن. ئىگىلىنىشىچە، نۆل كوۋىد سىياسىتىنى يولغا قويغان خىتاينىڭ شاڭخەي شەھىرىدە يۇقۇملانغان بالىلار ئايرىم كارانتىن قىلىنغان ۋە ئۇلارنىڭ ئائىلىسىدىكىلەر بىلەن بىللە كۆرۈشۈشكە يول قويۇلمىغان. ئەستىرجاۋ خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملانغان 2.5 ياشلىق بالىسىدىن ئايرىلغان ئاتا-ئانىلارنىڭ بىرى. باشقا كارانتىن مەركىزىگە ئەۋەتىلگەن جاۋنىڭ دېيىشىچە، قىزى بەك كىچىك بولغاچقا، ئانىسىدىن ئايرىلالمايدىكەن. جاۋنىڭ ئەندىشىسى يەنە بىر بوۋاقنىڭ ھۇجرىدىن ۋارقىراپ-جارقىراپ ئۆمىلەپ يۈرگەن سىنلىرى بىلەن چەكلەنگەن بولۇپ، سۈرەتلەردە شاڭخەينىڭ جىنشەن رايونىدىكى ئۆسمۈرلەر كارانتىن مەركىزىدىكى بوۋاقلارنىڭ ئەھۋالى كۆرسىتىلگەن. ئۇكرائىنالىق ھۆججەتلىك فىلىم ئىشلىگۈچى ۋە فوتوگراف ژۇرنالىست ماك لېۋىن كىيېۋغا يېقىن جايدا قازا قىلغان. لېۋىن 10 يىلغا يېقىن خىزمەت قىلغان ئۇكرائىنا تاراتقۇسىنىڭ بىلدۈرۈشىچە، بۇ ھۆججەتلىك فىلىم ئىشلىگۈچى 13-مارت بىر سابىق فوتوگراف بىلەن بىرگە رۇسىيە تاجاۋۇزچىلىقىنىڭ ئاقىۋىتىنى خاتىرىلەش ئۈچۈن گوتا مىجىگىرسكى رايونىغا كەتكەن بولۇپ، شۇنىڭدىن بۇيان ئىز-دېرىكى بولمىغان. پاكىستان باش مىنىستىرى ئىمران خان بۈگۈن ئۆزىگە قارشى ئېلىپ بېرىلغان ئىشەنچسىزلىك بېلىتى تاشلىنىشتىن ئىلگىرى ئېلان قىلغان باياناتىدا، ئۆكتىچىلەرنىڭ مېنى ئېلىپ تاشلىشىغا ئۇرۇنۇشى ئامېرىكىنىڭ ئىچكى سىياسىتىمىزگە ئېنىق ئارىلاشقانلىقىدۇر، دېدى. ئىمران خاننىڭ ئېيتىشىچە، 8-مارت پاكىستاننىڭ ۋاشىنگتوندىكى باش ئەلچىسى ئامېرىكا ئەمەلدارلىرى بىلەن كۆرۈشكەن ۋە رەسمىي يىغىندا تەھدىت خېتى بېرىلگەن.